السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید، امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے، اللہ پاک تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ حاضر تھی ڳیاں دوستاں دی خدمت وچ اڄ آلی ہک افسوسناک ویڈیو دے نال۔ اڄ اساں ہک ٻہوں نامور کھلاڑی توں محروم تھی ڳئے ہیں۔ ساݙے علاقے لالیاں دا ہک ٻہوں سوہݨا تے خوبصورت نوجوان کبڈی دا پلیئر ملک نظر حسین ماچھی اس دنیا توں چلے ڳئے۔ اڄ انہاں دا نماز جنازہ ادا کر ݙتا ڳیا۔ کبڈی دے نامور پلیئر ہن۔ لوگ بڑی دور دور توں انہاں دی کبڈی ݙیکھݨ آندے ہوندے ہن۔ تے اللہ پاک انہاں کوں صحت وی بڑی ݙتی ہئی تے حسن وی بڑا ݙتا ہئی۔ لیکن ہر انسان دے نال کجھ نہ کجھ مسائل زندگی دے وچ چلدے رہندے ہن۔ تے جیڑھا اے پہلے تاں خبر آندی پئی بھی انہاں کوں ہارٹ اٹیک تھئے، لیکن انہاں کوں ہارٹ اٹیک نہیں تھیا۔ تے میں ہݨ ہک او کوئی گوندل صاحب ہے، میں اوہدا ولاگ ݙیہدا پیا ہمی، انہاں بڑی تفصیل نال اس کوں بیان کیتا ہے۔ تاں بقول گوندل صاحب دے کہ انہاں دا کوئی اپݨی بیوی دے نال کوئی چپکلش جیویں ہوندی ہے، گھریلو ناچاکی آکھ سڳدے ہیں، کوئی گھریلو ناچاکی ہئی۔ تے اس دی وجہ کول ایندی بیوی رس کے تے پیکے ڳئی ودی ہے یا ویسے ملݨ ڳئی ہے، تے ٹینشن انہاں دی چلدی ودی ہے اپݨی وائف دے نال۔ اس توں بعد انہاں اپݨے گھر دا دروازہ بند کیتا ہے۔ دروازہ بند کر کے تے رسا اتوں چھت نال، پکھے نال، جیڑھی شے نال ہی ٻدھا نے۔ اس توں بعد نظر ماچھی صاحب نے خودکشی کر گھدی ہے۔ اتھاں تساں اے ݙیکھو کہ جنہاں انہاں خودکشی کیتی ہے، گھر دے وچ تاں ہئی کوئی کونا، تے ݙو ݙیہاڑاں تاں کہیں کوں پتہ ہی نہیں لڳا کہ نظر ماچھی اس دنیا توں چلا ڳئے۔ اتھاں ݙو ݙیہاڑاں توں بعد جیڑھلے ڈیڈ باڈی دی بدبو پھیلݨ لڳ ڳئی ہے ڳلی دے وچ، محلے دے وچ، جیڑھا انہاں دے گھر دے نال ٹپدا ہئی، بدبو آوݨ لڳ ویندی ہے، تاں انہاں وت محلے والے سارے کٹھے تھئن، حساب کتاب چیک کیتا نے، انہاں نوں سارا پھر کے اس توں بعد پولیس کوں اطلاع ݙتی نے۔ پولیس آئی ہے، اس کوں جیڑھلے ݙٹھا نے تاں لڑکا کھڑوتا ہئی، ݙو ݙیہاڑے تھی ڳئے ہن، سمیل آئی ڈیڈ باڈی دے وچ۔ بہرحال انہاں پوسٹ مارٹم جو کیتا ہے، سارے شواہد کٹھے کیتے نے کہ ہو سڳدا ہے کہیں اس کوں مارا نہ ہووے، قتل نہ کیتا ہووے۔ آہدے پئن بھی دروازہ اندروں بند ہئی۔ اس توں بعد اڄ اس دا نماز جنازہ ادا کیتا ڳئے۔ انہاں دے جیڑھے فین ہن، انہاں دے فالوور ہن، ہزاراں دی تعداد وچ لوگ اڄ جمع ہن اس دے جنازے تے، تے ہر بندہ رووݨ والا ہئی اس دے جنازے تے۔ کہیں بندے کوں یقین ہی نہیں آندا کہ نظر ماچھی اس دنیا توں چلا ڳئے۔ ٻہوں سارے لوگ مختلف لوگاں نال رابطہ کریندے ہن، فون تے، واٹس ایپ تے، یار ہک نظر ماچھی تے ݙسو، خبر غلط ہے یا صحیح ہے۔ اتھاں میں اوندے رشتہ داراں کوں یا اوندے گھر والاں تے میں حیران ہاں کہ انہاں یار پتہ نہیں کیتا، ہک بندے دا ݙو ݙیہاڑے تھی ڳئے، کوئی رابطہ کونی گھر والاں نال، کوئی ٹیلی فون کونی، کوئی رابطہ کونی، کتھاں ہے، کتھاں نہیں۔ تاں اتنی بے حسی تاں نہیں ہووݨی چاہیدی نا۔ کہیں اس غریب دا پتہ ہی نہیں کیتا کہ آیا کہ او گھر دے وچ ہے، اڳاں پچھاں ہے، کتھاں ہے، کتھاں نہیں۔ کہیں اس دا پتہ پیرا کرݨ دی کوشش ہی نہیں کیتی یار۔ کتنی افسوس دی ڳالھ ہے، کتنا نامور کھلاڑی ہے، کتنا نامور کھلاڑی ہے۔ لیکن افسوس کہ اس دا اے انجام ہووݨا نہیں چاہیدا۔ اللہ پاک اس دے کبیرہ صغیرہ گناہ معاف فرماوے۔ اللہ پاک لواحقین کوں صبر و جمیل عطا فرماوے۔ ساݙے اسلام دے وچ تاں خودکشی حرام ہے، اس کوں سختی نال خودکشی کوں منع کیتا ڳئے۔ تے وت اساں لوگ آہدے ہیں جی اللہ دی رضا ایویں آئی۔ نہیں، اللہ تعالیٰ برین، ذہن ݙتا انسان کوں، بھئی ایندے نال سوچو۔ اللہ پاک تاں آکھے زندگی ہک نعمت ہے، موت تے زندگی دا اختیار اللہ پاک نے اپݨے ہتھ دے وچ رکھا ہوئے۔ ٻیا اے کہیں کوں اس فیصلے دا، فیصلہ کرݨ دا اجازت کونی۔ تے اس وقت اسلام دے وچ خودکشی کوں حرام قرار ݙتا ڳئے۔ تاں جیڑھا پلیئر ہوندا یار، ایندے وچ بڑا حوصلہ ہوندا ہے۔ خاص طور جیڑھے اے کبڈی دے پلیئر ہوندے نے، تاں بڑے حوصلے والے پلیئر ہوندے تے طاقت والے ہوندے، قوت فیصلہ رکھݨ والے ہوندے۔ اس دی کیڑھی یار پتہ نہیں ایسی مجبوری ہے کہ اس زندگی دا خاتمہ کرݨ تے مجبور تھی ڳئے اے بندہ۔ گھریلو ناچاکیاں چلدی رہندن، حساب کتاب چلدے رہندن، لیکن خودکشی کہیں مسئلے دا حل نہیں۔ اے اپݨے بزرگاں نال ٻہہ کے، اپݨے خاندان والاں نال ٻہہ کے اس مسئلے تے ڈسکس کرن، اس دا کوئی نہ کوئی حل نکل آوے ہا۔ اڄ اے جیڑھے جنازے دے وچ اتھوں دے چٹ پوش نامور لوگ جیڑھے اڄ اوندے جنازے تے افسوس کریندے ودن، جݙݨ اے زندہ ہے، اس ٹائم اس دا حال حوال چاہون ہا چا، اس دا اس ٹائم اس مسئلے دا حل کوئی کڈھن ہا چا، جیڑھا مسئلہ ہݨ اے سامݨے آیا کھڑوتا ہے، نکل تاں سڳدا ہئی نا۔ دوستو، اے خودکشی کوئی اچھا عمل نہیں۔ اے ہک اللہ پاک دے نزدیک ہک ناپسندیدہ ترین فعل اس کوں قرار ݙتا ڳیا۔ اوکھ سوکھ انسان تے آ ویندا ہے، انسان کوں حوصلے نال کم گھنݨا چاہیدا ہے۔ اپݨے دل دی بھڑاس کڈھݨ واسطے کہیں دوست نال، کہیں یار دوست نال بندہ مشورہ کریندا ہے، کجھ دل دا بوجھ ہلکا تھیندا ہے۔ جیندے نال مشورہ کرو کہ کوئی ٻیا بندہ تہاکوں کوئی اچھی صلاح وی ݙے سڳدا ہے۔ اپݨے خاندان دے بزرگ کٹھے کرو، انہاں نال ٻہو، ڈسکس کرو بھئی یار، اے ساݙا مسئلہ ہے، مہربانی کر کے اس کوں حل کرو۔ ٻہہ کے، مل کے کرݨ نال کوئی نہ کوئی حل نکل آندا ہے، لیکن اے حل نہیں کہ تساں والدین کوں ݙکھ ݙے ونڄو، چھوٹے چھوٹے ٻچاں کوں تساں یتیم کر ونڄو۔ اے کوئی مردانگی اس کوں نہیں آکھا ویندا، اس کوں بہادری اساں نہیں آکھ سڳدے، اس کوں بزدلی آکھدے ہیں اساں۔ دلیر انسان اے کم نہ کریسی۔ جیڑھا میدان چھوڑ کے ملے تاں او دلیر تاں نہیں تھی سڳدا نا۔ تے اے تاں یار ہک دلیر آدمی ہے، میدان چھوڑ کے، زندگی دے وچ تے میدان چھوڑ کے بھڄدا ہی نہیں۔ میدان وچ کھڑووݨ والا ہئی، ڈٹ کے لڑݨ والا ہئی میدان دے وچ۔ میں حیران ہاں کہ اے زندگی دا میدان کیویں چھوڑ ݙتا ہے۔ ایندے تے ہک تحقیقات لازمی ہووݨی چاہیدی ہے۔ ساݙا مطالبہ ہے اداراں کول کہ اس چیز دے تے ہک کمیٹی بݨائی ونڄے تے اس دا جیڑھا نا پوری تحقیقات کیتی ونڄے کہ آیا کہ اے خودکشی ہے یا خدا نخواستہ مرڈر تاں نہیں، یا خودکشی ہے تاں کیوں کیتی ڳئی ہے؟ ایندی پوری تحقیقات تھیوݨی چاہیدی ہے، کیونکہ ہک دلیر آدمی ہے۔ پلیئر جیڑھا ہوندا ہے، اچھا پلیئر، او میدان نہیں چھڑیندا، میدان وچ کھڑوندا ہے، میدان وچ لڑدا ہے۔ اے تاں میدان دے وچ لڑݨ والا ہے، میدان چھوڑݨ والا تاں ڄݨا نہیں نہ ہے۔ نظر ماچھی دا بڑا ناں ہے، کوئی عام شخصیت ہے ہی نہیں، ناں والی شخصیت ہے۔ لوگ دور دور تک اس کوں ملݨ آندے ہن، کتنی عزت مرتبے والا ڄݨا ہئی۔ میدان چھوڑݨ والا نہیں۔ بہرحال، اللہ پاک بہتر ڄاݨدا ہے۔ تے بقول گوندل صاحب دے بھی انہاں خودکشی کیتی ہے۔ تے میݙا اپݨا ذاتی دل اس چیز کوں تسلیم نہیں کریندا کہ ہک نامور کھلاڑی جیڑھا میدان اچ ڈٹ کے کھڑووݨ والا ہے تے او خودکشی کر ونڄے، میدان چھوڑ ونڄے، دل اس چیز کوں تسلیم نہیں کریندا۔ بہرحال، ہو سڳدا ہے کہ اس خودکشی کیتی ہووے۔ انسان دی زندگی دے وچ کوئی ایسے نازک موڑ، کوئی ایسے کمزور لمحات آ ویندن کہ جتھاں انسان اپݨا حوصلہ چھوڑ ݙیندے۔ اوندی قوت ارادی ختم تھی ویندی ہے، اوندی قوت برداشت جواب ݙے ویندی ہے۔ اگر اس انتہائی قدم اٹھائے تاں ایندی جیڑھی ریزن ہے، او کوئی عام ریزن نہ ہوسی۔ اس دی جیڑھی مجبوری ہے، جیڑھی مجبوری کول اس اے قدم اٹھایا ڳئے، تاں اے پتہ لڳݨا چاہیدے بھی اس دی کیڑھی مجبوری ہے اور خاندان آلاں اس دی مجبوری حل کیوں نہیں کیتی۔ اس دی جی اے تکلیف ہے، جیڑھی اذیت دے وچ او ہئی، اس دی تکلیف، اذیت اس دی کیوں نہیں دور کیتی ڳئی؟ ہݨ افسوس کرݨ نال کیا تھیندے، او واپس آ ویسی؟ نہیں۔ اپݨے مداحواں کوں چھوڑ کے، روندا چھوڑ کے لڳا ڳیا۔ اڄ جنازے دے اتے ہزاراں مخلوقاں ہن تے تابوت دے وچ اوندی ڈیڈ باڈی، کیونکہ ݙو ݙینہاں دی پراݨی لاش ہئی تے سمیل آندی پئی ہئی۔ اللہ پاک اس دی اڳوں دیاں منزلاں آسان فرماوے، اللہ پاک اس دی مغفرت فرماوے، اللہ پاک اس کوں کروٹ کروٹ جنت نصیب کرے۔ دعا ہی منگ سڳدے ہیں دوستو۔ لواحقین کوں اللہ پاک صبر و جمیل عطا فرماوے، تے جیڑھے اس دے مداح ہن، جیڑھے اس دے غم دے وچ ہن، اللہ پاک انہاں کوں وی صبر دی توفیق عطا فرماوے۔ سارے دوستاں کوں اساں دعا آکھسوں کہ اوندے واسطے دے حق دعا کرو۔ جیڑھے کھلاڑی ہوندن، اے ہݨ ساݙے بکھر دے وچ اٹک دا ہک کھلاڑی ہے، کرکٹ میچ دے وچ جیڑھا نا بیٹسمینی کریندا کھڑوتا ہے، تے بیٹسمین چھکا ہی مارس، اس توں بعد اوکوں ہارٹ اٹیک تھی، سارے کٹھے تھی ڳئے۔ تے اوندا ہاں تاں ملیندے رہن، تلیاں ملیندے رہن، لیکن ڳل اے کہ اس دا دل کہیں نہیں دبایا، اس کوں پمپ کہیں نہیں کیتا۔ بھئی اس کوں پمپ کروں، اوندا ساہ جیڑھا ہے نا درست تھی ونڄے، کیونکہ جیڑھا ہارٹ اٹیک تھیندا ہے، دل دی دھڑکن جیڑھا نا اے بے ترتیب تھی ویندی ہے، دل دی دھڑکن۔ دبیندے اس وجہ کول ہن کہ او دھڑکن نارمل تھی ونڄے۔ جیڑھلے دل دی دھڑکن اب نارمل تھیندی ہے تاں دماغ کوں او خون نہیں پہنچدا، بندہ بے ہوش تھی ویندا ہے۔ اس وجہ کول جیڑھا نا او دل کوں پمپ کرݨا چاہیدا ہے۔ لیکن ویڈیو ݙٹھی سے، اس دے وچ سارے ہتھ پیر اوندے ملیندے پئن، لیکن اس کوں پمپ کہیں نہیں کیتا۔ اللہ پاک ساݙے اس کھلاڑی کوں وی جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرماوے۔ اس ہفتے دے وچ ہی ساݙے ݙو کھلاڑی جیڑھا نا اس دنیا توں چلے ڳئے۔ اللہ پاک انہاں دی اڳوں دیاں منزلاں آسان فرماوے۔ جی دوستو، حالات نال ڈٹ کے مقابلہ کرو، ڈٹ کے کرو، کݙاہیں پچھاں نہ ہٹو۔ خدا نخواستہ اگر تہاݙے تے کوئی اوکھی بݨ ڳئی ہے، اپݨے بھیݨیں بھراواں نال، رشتہ داراں نال، ماء پیو نال مشورہ ہک دفعہ لازمی کرو۔ ٻہہ کے سوچو، اے وی ذہن وچ رکھو کہ تہاݙے بعد حالات کے بݨسن۔ تھوڑا ہک تصور، امیجن تھوڑا اتنا کر گھدا کرو کہ تہاݙے ٻچاں دا کے بݨسی، تہاݙی بیوی دا کے بݨسی، تہاݙے بھیݨیں بھراواں دا کے بݨسی۔ تھوڑا اتنا اس چیز تے وی غور کر گھدا کرو بھئی اس توں بعد، تہاݙے ونڄݨ توں بعد اس فیملی دے نال کے کجھ پیش آسی۔ اللہ پاک ہر مسلمان کوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اے اڄ دا ہک سانحہ ہے جیڑھا تہاݙے نال شیئر کیتا ہے۔ کل ملسوں تے انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازت، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔